نو مالک ابن دینار را روان دے پے مقبرہ قبر نہ آزاد چ پروردگار علم او سما یا اللہ غر کے گما مالک ابن دینار چ سمال دا آواز اوڑے دا اگر خبر تو ور لن شو بیا و ازرازی چه ای پروردگاران دا اور پا کنچه زمانه وخی پریکی گی مالک ابن دینارو جرل او جرا که بیوش لاند پریوتا لاند لگی آده چه اللہ دا دی قبر کشب راتاو کا دا سوک دی پکی اندو دی که سکتی مسلمان دی که مشرق کشف منه کشف القبول یو علم ده اولیاو تا ده وظائف پا برکت کی گی نلتا یاو ده ما تا ایچه کشف نیشتا می غرق شه کشف چرگتم کی گی چرگتا چرگا چه پاهاو ناس توی نو کشف پر توشی چه پده ها او پده اندا که بچه شتاو پده کی نیشتا آده حال تنگار کئی چه پکم ها که بچه جم دیوی او ور کے اگے لٹنگا ور کے اسی کش بھاگی تو ابے لا خبر رہا چتا الغت من الغت ولا كان في شو اکل تو دڑے او شرب تو چاتے او سم مل کے خنے نہ چتا مولا شاہ بازان کے چا سولا تو خیر من النوم نہ تو نتے اکیر نیشتے رہے و کشف نیشتے رہے کشف شتا ہو چھو خدا تروری تیرے کے اللہ تو جا رہے عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سلوی خرزے پیو بادام باندے اللہ اللہ اکرل اللہ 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 ممبر رسول لراغے پا بغداد کے پا ممبر کے ناستے اولان دے ور سرا یونیم سل اولیاء ورتا ناستی یونیم سل اولیاء چھ پا ممبر کے ناس نو اولی آوازو کے چھ اللہ ہو اللہ ہو آوازا سے او بیاغے کے ورتا یو جل کشو ابو سعید دا یونی بزرگ دے اگا فرمائی چه دا غرطین که طول اولیاؤ جناب رسول اللہ علیہ السلام اولی دو چه عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تے دا جنب جامع ورواغن دولے چه تا دا دے طول اولیاؤ بادشاہ شولے دا طول اولیاؤ او دے ور تبیعوے چه ستا کمز قبری نو اگا خبر نبا چار چا پیر پا اولیاؤ ملنو کے عذاب قبر نی سبحان اللہ اغازے کے دیر مود چا کب و کباب اور دے شو بلولو نے پخولے چاوے دا سوئی شو زمون روٹے میں پخی گے ولدل تا دا دوزخ اور اثر نہ کئی زکا چے پکے دا اللہ ولی دفن دے سبحان اللہ سبحان اللہ دا جزان و عرض دا دے چے ولیان دا دیر لوئی خلق دی بزرگان اب بیل خبر ہو چے مور پسیر آغستے نا یعنی شرابی تا بد نوائیو سود خور تا بد نوائیو دم توب و کنجر توب پسنیو خسر بچاوی چا اللہ اگدے تصبیر آواغستے ناغت جہنمی بدعاتی اور توئی کنا بدعاتی جہنمی توئی خدا دے امان راکی من چا رازو ستاس اسلال رازو اللہ دے زمونگا دے جناب رسول اللہ علیہ السلام پا وسیلی و پا واسطے و پا حرمت زمونگا ستاس اسلال کی آمین مالک ابن دینار چه قبر تو قتل پکے انسان پزے خنزیر پروتے مالک ابن دینار ہوئے پروردگار علم ادا خو انسان نے دی خنزیر دی مالک ابن دینار تا حاطب نہ آواز کی گی چتا دد بدن تو گورا سپگمون ہے دا اور لمبی خیجی خلین ہے دا اور لمبی خیجی سرگن ہے دا اور لمبی خیجی بدن ہے دا اور کینچان رازی ہو دا اور پہ چرو کینچان ہو تے غرق پری کی گی لان دم اور دے بان دم اور دے چار چا پیرا اور دے او دا اور لمبی ہے دا خلین خیجی او وینے اس زبت نلان دے ساسی
مالک ابن دینار فرمائی چھ ما منڈک ہے پیو چھو جارا لما تمام اشپا اللہ تمہیں پسجدہ تیرہ کا اے پروردگارا زبدر تاغ پور جارما دعا بدر تکو ما نبا خوراکو کما نبا ستاکو کما نبا غستلو کما نبا چرتتللو کما نبا سرد سجدے نپور تکما چھ ترکم وقت پورتا دغا انسان نہ انسان جوڑ کرنی او ددرا تکلیف تے ختم کرنی آن اللہ رب کریم تا سجدہ باندھ پروتے چھ یا رب رحم ہو اے اللہ تو رحیم رحم پا دغا انسان باندھوں کا ہاتھ بورتا واس کئی چھ مالک ابن دینارا ستاد دعا پا برکت باندھے ستاد دعا پا وسلے باندھے پا حرمت باندھے اے مالک ابن دینارا اللہ یولوے سبب جوڑ کو ام پاگ مقبر ام پاگ قبر لارشا اگر خبر باندھے را روان دے آواز رازی وا رحیما وا کریما وا رحمانا وا غفارا لو اے میرے بانی دے ماں سروں کلا زد دلوے کار نہ خلاص کم دلوے غم نہ دے خلاص کما زما شکل دے خنزیرو اس طرح نے انسان جو کو اے اللہ کے دنیا تلا رما سر بپا سجدہ کے دما او سا خطو پورے با سر سجدے نہ پورتا نکما دروازے برو جیما دشپے با سجدے ما اے رحیما ما باندے دلوے مہربانی اکرلا مالک ابن دینار بیا مراقبہ اے پروردگارا دو مگ خبر دو کنبل رب کریم ورت فرمائی اے مالک ابن دینارا تزما بندو زما بزرگ سرگ پت کا چاگا قبر در تبیو خیمہ سرگ پت شلے قبر ورت اللہ خی لاندے ورت دا اور پزے دا جنت قالین پروتے دا اور سرمل پزے دا جنت جامع غستری دا خنزیر شکل پزے دا یوسف علیہ السلام پشان کل شکل اللہ ورکا جنت شراب پرات دی چار چپیرا سامنے فرندوں کے قطار اوپر پولوں کے بہار شاعر گر نہروں کی انہار مخی دلتا دمارغانو آوازو ندی تیار ملک مرغے راغلی دی آواز کا یا ولی اللہ کلی کلی آواز کی گیا ولی اللہ کلی کلی اے دا اللہ ولی موخر موخر ولی تب رب کریم فرمائی فرشتے تتنزل علیہم الملائکہ ولیتا اللہ تعالیٰ در رحمت فرشتے نازلے تتنزلو وزن تتفعلو صیغت مضارع معروف دا قیامت پورے در رحمت فرشتے نازلے گی نحنو اولیاءکم فی الحیات الدنیا و یوم الاخرہ منگستا دنیا کے ملگریو در رحمت فرشتے ورتوئی قبر کے بدن ملگریو حشر کے بدن ملگریو صراط بدن ملگریو میزان کے بدن ملگریو وقالو دعوت اید اللہ ولی لا تخافو دگر یرونکے ولا تحزنو خبگانونکے وابشرو خوش آلے گا بالجنت اللتی کنتم توعدون اید اللہ ولی پا اگ جنت باندے خوش آلشا چھ محمد رسول اللہ پا خل مبارک تاثر دے جنت وعدک خدا دے مونگا طول باندھ میرا افرش آواز کئی ورط ملغل مرغیگ مزیدار پخشی و تلیب لیدی یا ولی اللہ کلی کلی اید اللہ ولی موخر موخر انی روئیت فی الجنت تخت الارش زدہ ارش لاندے دا جنت پا قبل و پوخو کی سر دلیم و شرط مما انسل سبیل او دا جنت او بمسکی لیدی اید اللہ ولی دا جنت دا محبت مسالو کی تلی دلیم دا علفت مغرو کی سرشے ما موخر موخر دا دوار جانو سردار فرمائی رب کریم ورت فرمائی اے زمان حبیبان
دی خپل اولیاء ته وایا اتقیاء ته وایا صلح ته وایا دی خپل بزرگان ته وایا د قیامت ورځ پورې با یو زمانہ د الله د ولی او د دوستن خالق کیږي اغز ار زمانہ کې با د الله ولی رب کریم تعالی جوړ کړي او تمام مطلب الله الله غواړي الله نه بخیر غواړي برکت بغواړي عزت بغواړي عظمت بغواړي تلذذ بغواړي تعزز بغواړي تلطف بغواړي تحبب بغواړي اے حبیبا یو زمانہ بدا سن راضی چې دا الله یادول والا پکنی کله کا اغه زمانہ رالا چې دا الله یادول والا نی ذکر اسکار والا ختم شي اے حبیبا اسمان غرزوم اے حبیبا نور برو غرزوم قمر برو غرزوم شجر برو غرزوم ستوری برو غرزوم دنیا برو نکما کچر داس خلق ختم شو چې مانی یادی او دا الله ذکر اسکار نه کئ دا دې مونږ ذکرینجو